چار ناندوزن حکومت شامی د دست حسده دنه و لپشت پرده راگشیا لدیرا زوره مکرتین. لگور هزین سوریای دموکراتیک د چارچوبه اپراسیون لشکری ده اف ناندوزن کو به قصد خرابی و درخستنا فتنه جهره من حکومت شامی در باز بونه هاتن دست سرگرن. پلانا لدج دیرا زوره بچرنگیه. افدمک حکومت شامی لجیر ناوی چار سرکرنا روشا لشکرتیه بو جوان سوریایی وان دکشینه گل خواه. یک جمر جنویجی او کتف لکومکا گریدای وی ببن. وكي دفاع وطني لواء الباقر السود الشرقية وينجريداي إبراهيم الهفل بشترى وان وكي هزكا چكدار لدج هريمن هسدي بريدخن لورا بهافاهنگيا دنافبر أفسر حكومة الشامي وإبراهيم الهفل دا لباجار مياديني بريار ددن كو چكداران بسر رجلات فرات و بشينن ایریشن لدج هسده و هف پیمانا ناف دولتی. دموکراتن خود اشکره دکن که حکومت شامی جوان خوستیه برای ماین و چکن دستان ایریشی فرماندارن هسده و خالن هف پیمانه بکن. هر وکی ایلن دیرا زور صور بکن قناه لدج هر دو هز ناف بوری در کون. اف حمو چکدار جی لجیر ناوی آرتیشا ایلان تفدگرن. جمن بجی حتی دیرا زوری بن فتنه. لگور وان مکرهاتنن وان ناندوزان. حکومت شامی جوان خوستیه لهرمن دن وکی شداد همان کاری بکن. قناه انیا لدج هسده فره ببه. لهیلکا دنجی ترکیه داگر کر لجیر همان ناوی. ایریشی من بجه کر و هول دا چند گندان دا گیر بکه. اپراسیونا خورد کرنا اولهیه. لده جوان پلانان هسده اپراسیونا خورد کرنا اولهیه لده رازوره لدار خست و پینگاوان پوچ کر. هنگی فرماندار هسده مظلوم عبدی گوت کو. هفاهنگی دناف برا شام و انقره ده هیا لمرادی وان بسری نبو. اف مکرهاتن ببلگه گادن آل دش شامیه کو به هر رنگی هول ده سروریا خواه لده رازوره وگرینه.